پشتی ئەوەرابوونا خەڵکێ مووسل ji aliyê rastê ber û aliyê çapê bi kita zarokê dê zîdiya li nêv wan de têne dîtin. Hezîna Dexîl jî yek ji wan e ke li sê tebeqa sala 2014 ji aliyê rêxerawatî Rûsya Daişba li Şingalê hatibûye girtin. Ev zarok keça Dexîl Remo ev navê Dexîl Remo li diga Mûsil yê eskerî bû li Mûsil de ma û lê hedilan îmefqûde em tiştekî jî nizanin ji bavê wan. û li 2014 li heyva sê ev zarok sê heşt ev zarok û xwîşka xwe mezin û daka xwe li destê Daeş de ew jî man. û ev di rojên ji destê Daeş hatiye ev zarok li ba malgeka Tilehferî bû asêl sinlî bûn çûbûne Mûsil li Mûsil li wê derê استخبارات بی حسیا المهم مرة آنین واللي حد الآن هم تشتكي إيش خوش كاي مازن نزانن تشتكيش داكاي نزانن مش خدي ومن الدما هي فيا وهجي بتشتكي كاربي بلكي برنجكي داكاوي وخوشكاوي المفاتجيرن کەس و کارێت wê jî bêhêvî bûbûn careka dî wê bibînin lê piştî vegeriyana wê xweşiyeka mezin avîta dilê xwîşk û birêt xwe da û di heman demda kes û karên xwe bi kul û derd û xem êxistin ji ber dak û babê wê û xwîşka wê ya mezin li nêv wan de nînin û heta vêgavê jî çarenivîsê wan neydiyar e. أول مرة خيراتنا قناتي ودكن وأف كشكك برازيا بو معلومات هات استخبارات قوت موسل المالك إذا الباجنكا كيا استخبارات ويد عدو مجلس أو تقصير نكر استاد خضروان شون آنين الشيخان الدائرة تاما وعلمي مكنن تلفونا مكنن قوارن جاكيا سحكني بناوية ناوية أمشون ما سحكري برازيا بو ماني وشار خشكو براي دوي دي قرتيمون ما اوجيل قال خبرين وانجلي نيري وهذا نبال ناس كانوا قلتن خشكا وانا ما اني وهجي مساعدة واني قرتي كري خدم مساعدة ويبكا وشان تمام بابي واني عسكري بالموسل دهي شش دار نهاتيا داكا خدم برسيارك شويجن كي نقري حتى نهار باستخبارات ام تشتكي جي نزان زامش حکومت شرمه مرکزی هجم مساعدوان که اختیموان که روید کشین مساعدوان که کارم کل حاله کارم بینن ام جین ممنونن و ام گلک جین ممنون هجی مساعدوان یدگرتی که سوپا خیر هات سرچاوا دو داش کا افکاچ هاتیا دو نچوی با کیجی و زمانه کیجی نزانه تاجی که کچوا بارد گریه البام نتیبر با کیجی ناکد بیا کجما مامه وزنیل معلمه از جارنا که سال ما ویدرت تبام بری چو باکی جد کریه و کوبتنی به پینا ترکید بیجی و کنابتنی به زمانه گیتری نزانیم چنده بانی تنی تب زمانه من نزانی و کوبتنی به جارنا و بتنی به مگه خود دنی تب ترکید بیوی تمنی حزینه هفتروش بون که هاتا گرتن نه باب خود دیت و نه داکا خو باش ناس کر افرمان به سر دهات لی پشتی بوری ناسه سالا لی باجار موسیلی لی باجینه که ترکمانی هاتا دیتن و به هزارو که دوا کوه جهنبه زادا که دوان هاتنه گرتن و رواندن و دل و کذب دا که دوان هاتنه شوتاندن زیدته جسه سالا مشق راهنان بزارو که دی زیدیات تکرن لی سربازگاه داعش دا و هر وسال سر فکر کی خراب دنا پرورده کرن لهم بروی چنده جیدا جهان به تمامتیه بدنگا خلف مراد بعد نانسات کمالگه ها شاریه